السلام علیکم گلیں چاروکاں، شما وش ءُ جوڑ ئے، امیت کنیں اللہ شمارا وش ءُ جوڑ بکن۔ نی شمارا ما پیش داریں یک خاکے واجہ 2010 پروگرام ءَ، آئی ءِ تہا کاریں سرفراز محمد، انچو کہ دومی پنکار آئی ءَ شما وت گندتا ءُ زانتے کہ کئے۔ او انچو ہر چیز ءِ قیمت ءَ ما چاریں کہ اس چیز ءِ قیمت چی ہے، آئی ءِ قیمت چی ہے، بلے اے پہلی بار شما گندے ساگر ملٹی چینل ءِ تہا فکر ءِ قیمت چی ہے۔ ہاں پیرو، چی فکر کنگا ئے تو بارے؟ او، نماسگ جان، تو اتکے سلامتی؟ ما تو اتکگا ہو۔ فکر کنگ لوٹی من چوک۔ انی تو بچار وت۔ اے ہوٹل ما کشتا، پہ ہمے امیتا کشتا کہ ادا امام جان کئیت اوشتی، ادا لبیب کئے اوشتی، ادا جاوید کوچ بئے۔ بلے اے درائیں کوچ ادا نداراں، ہمے واسطہ من پکر آیاں۔ او پکر کنگ لوٹی نماسگ جان۔ نماسگ جان، اکرا ورگ کہ ما بنائینے، بس کہ ادا نداراں، گڑا پکر کنگ لوٹی۔ اے ورگاں وارت کئے؟ پکر کنگ لوٹی۔ اکرا ورگ کہ ما بنائینے، ایشاں کہ کس نوا، نی ما و نزانیں کہ ما ایشاں ایر کجا بکناں۔ پکر کنگ لوٹی۔ نی ہمے سببا ما پکر کنگا ایں۔ پیرو، اے ڈیپ فریزر جو تو کراچی ءَ چہ آرتا، اے پیش دارگ ءِ واسطہ آرتا۔ ہمے ورگ جو بچاں، اشاں ڈیپ فریزر ءَ کن، وت خراب نہ باں۔ اشی ءَ تو پکر کنگ ءَ چے ہبرے؟ نماسگ جان، اے فریج کہ ما کراچی ءَ چہ آورتا، ہمے سببا۔ بلے بیا کہ ادا لین نے، لین کہ نے، اے فریج ایری ایری ءَ ور سڑی، فکر کنگ لوٹ۔ پیرو، ما ترا مدام گنداں تو فکر کنگا ئے، ما ترا فکر ءِ توکا دیست کت نہ کناں، تو وتی جند ءَ ہی کمزور کنگا ئے۔ تو چوکاں وتی واسطہ یک فکر کنوکیں سیکرٹری یے بدار۔ سیکرٹری، اے سیکرٹری، اے چے بلا، اے سیکرٹری چیا گوشی؟ ما وا زاناں نہ تئی سمجھانے چہ وقتا استیں سیکرٹری استیں منشیاں گوشتگے۔ ہمیشاں کہ انی استیں سیکرٹری گوشگے آں۔ اے وہدا استیں منشی گوشتگ ات۔ تو اے پیمیں سیکرٹری تو واسطہ بدار، دانکہ آ تو واسطہ فکر بکن، تو فکر چیا کنے، تو فکر چی آزاد بئے۔ اے تو نماسگ جان شریں سوجے منا دئیگئے، بلے اے منشی ءِ واسطہ ہوں فکر کنگ لوٹی۔ منشی ءِ واسطہ نی چے فکر؟ فکر اش کہ اے شواز کنگ لوٹی، درگیجگ لوٹی۔ تو بھی کمال کنے پیرو، منشی تی بغلا نشتا تو۔ بزاں کہ نماسگ جان، بچہ بغل میں و ڈنڈورا شہر میں۔ ہمیں تو ہمر۔ گڑا نی فکر کنگ نہ لوٹی۔ او نا، صحیح ہے، ما وت۔ پرچا نہ لوٹی نی زانے، نماسگ جان؟ ہاں۔ اے واسطہ نہ لوٹی کہ مرچیا چہ رند سیکرٹری ایں، ہمیں منشی ایں، ایشی ذمہ داری، ایشی ذمہ نی تئی سرا ایں۔ بلے نی تو منا بگو، تو منا ماہے دئے چکا؟ ہاں، ایشی ماہے 40,000 کلدار دیاں۔ 40,000؟ 40,000 کمکے، گڑا من ترا ماہے 50,000 کلدار دیاں، بلے 50,000 ءَ چہ یک روپے زیادہ نہ دیاں نماسگ جان۔ اگاں تو گوشے، گڑا من رواں دگرے شواز کناں۔ نہ، نہ، نہ۔ ما بھئی تئی سیکرٹری ہے تو کجا روگئے؟ بس صحیح، صحیح، تو بے فکر بی۔ بچار۔ نہ، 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 منا منظور ہے نا، منا منظور ہے۔ تو پیرک بے فکر بے۔ بلے پیرک، یک خبرے بھی آن، ترا ماہ رستا چچو؟ ماہ منا ہمے، منی نماسگ جان منا رستا 12,000 کلدار رستا منا۔ 12,000؟ گڑا تو منا 50,000 چون دئے؟ نماسگ جان، من کہ ترا منشی کتا، 50,000 کلدار دئیگایاں، گڑا نی تو پکر بکن کہ منی 12,000 کلداراں چون درگیجے و پہ وتی واسطہ 50,000 کلدار چون شواز کنے؟ نی پکر بکن تو۔ ہاں؟